جميلا مون کي سچ سچ ٻڌاء، سچ سچ ٻڌاء مون کي ته تون غلام حسين سان ملڻ ويندي آهين نه؟ ها؟ تون وري ٻيهر مختيار سان شادي ڪرڻ ٿي چاهين؟ نه، ائين ڪڏهن به نه ٿيندو، ائين مان ڪڏهن به نه ڪندس. مان انهيء سڀني کي ماريندس، هڪ هڪ ڪري سڀني کي، سڀ مرندا. توبه توبه ڪر چاڪر خان، مان ڇو مختيار سان شادي ڪندس؟ هاڻي چپ ڪر جميلا، جيڪڏهن هاڻي ٻيهر مختيار جو نالو پنهنجي زبان سان ورتئي نه ته تنهنجي اها زبان ڪاڪڙي تان ڇڪي ڪڍندس. باقي مون کي اهو ٻڌاء ته تون غلام حسين سان لڪي لڪي ڇو ٿي ملين؟ ان جو مقصد ٻڌاء، ٻڌاء جميلا. مان هاڻي سڀني کي ٻڌائيندس ته ڪڏهن به ڪنهن ڦڪي ماڻهو سان شادي نه ڪجو، هو توهان جي زندگي تباهه ڪري ڇڏيندو. ته پوء ٺيڪ آهي جميلا، انهن ماڻهن کي اهو به ٻڌائجانء ته ڪنهن بي وفا رت سان ڪڏهن به شادي نه ڪجو، ڇو ته انهي مان وفا ڪونه ٿيندي. چاڪر، تون آخر چاهين ڇا ٿو؟ مان مختيار ڏي هلي وينديسئين. ڇا؟ تون مختيار ڏانهن ويندين؟ چاڪر مري ويو آ، کپي ويو آ. تون ڇا ٿي سمجهين ته مان ڪمزور ٿي ويو آهيان؟ مختيار بچندو ئي نه. ان سان گڏ اهو غلام حسين ۽ قربان، جيڪو به ان جي داد رسي ڪندو، هي چاڪر ماري ٿو انهي کي، ماري ٿو انهي کي. چاڪر، تون اگر مون سان روز روز وڙهندين ته مان هڪ ڏينهن هلي وينديس مختيار ڏي. جميلا، جيڪڏهن تون مختيار ڏي وئينء، توکي به ماريندس ۽ ان مختيار کي به، مختيار کي به ماريندس، مختيار کي به ماريندس، مختيار کي به ماريندس. چاڪر، چاڪر منهنجو سڀ حساب توکان الله وٺندو، سڀ ظلم جا حساب الله وٺندو.